Welcome back ناظرين ٻيهر وري اچي ويا اتئين ٻڪر مشاعري ۾ هتي الاهي سارا ٻڪر منهنجو مطلب آهي شاعر موجود آهن پاڻ وقفي کان پهرين بريڪ کان پهرين محترمه بجلي صاحبه کي ٻڌو هاڻي اچو ته پاڻ ٻڌون فارميٽ مطابق شاعر نمبر ٽو محترم چاڪر چنڊو ولد مامو مهردين منڊو صاحب کي سائين مهرباني سائين قبلا مهرباني مهرباني اڙي چنڊا شعر پڙھ. وات وات پٽيا وجود مهرباني مهرباني سائين مون عرض ڪيو آهي ته خبر ناهي مون کي ڇا ٿي ويو آهي. ڪرنٽ لڳو ٿي ڪرنٽ بجليء جو. ٻڌو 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 سائين عرض ڪيو آهي ته الائي ته ڪهڙو چڪر ٿي ويو الائي ته ڪهڙو چڪر ٿي ويو الائي ته ڪهڙو چڪر ٿي ويو لڳي ٿو ته ماهان ٻڪر ٿي ويو. اسين ايترو ته سمجهون ٿا ٻڌائڻ جي ضرورت ته ڪانهي. بس هاڻي وات نه هڪڙو ڦاڙ سنگ به اٿس. اڳتي هلو. اڌ سنگل ڀڳل اٿس. اڳتي ٻڌو سائين اڳتي اڳتي ٻڌو. هلو هلو هلو. جي جي. سڄي رات ٻي ٻي ڪري مون گذاري. هاء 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 هاء. سڄي رات ٻي ٻي ڪري هن گذاري. گذاري. تڏهن ته چنڊو آن. سڄو جسم منهنجو پگهر ٿي ويو. ڌپ هوندئي وڙا. لوسڻ کاڌو هوندئي نه. نه نه بجليء جي ڀرسان ويٺو اڳتي آن. اڳتي ٻڌو سائين اڳتي ٻڌو. جي جي جي. لڳي ٿو ته مان هان ٻڪر ٿي ويو. هاء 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 هاڻ ته اسان کي مبارڪ به اٿئي يقين مبارڪ ٿي ويو. مبارڪ اٿئي. مبارڪون اٿئي ٻڪر ٿي وئين. اڳتي اڳتي ٻڌو سائين شاعر ڇا ٿو چئي ڇا ٿو ته چئي؟ هاڻي هيڏي ايندي هڪڙي ٻڪر سان. هاڻي هيڏي هيڏي ايندي هڪڙي ٻڪر سان. ٻڪر سان. ٿورو تون برابر ۾ ويهوس. منهنجو آمهون سامهون ٽڪر ٿي هاء ويو. هاء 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 ٻڪر جو ٻڪر سان ٽڪر ٿي ويو ڇا ته چڪر ٿي ويو هاء هاء هاء. اڳتي ٻڌاء اڳتي ٻڌاء. هاڻي هيڏي ايندي هڪڙي ٻڪر سان منهنجو آمهون سامهون ٽڪر ٿي هاء هاء ويو. هاء. لڳي ٿو ته مان هان ٻڪر ٿي هاء ويو. هاء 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 هاء. مبارڪ اٿئي مبارڪ. واهه سائين واهه سائين واهه. وات نه ڦاڙ ڀاء. سائين ٻڌو سائين ٻڌو. ٻڌو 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 ٻڌو. ڪلهه ٿي ڪچهري جو هڪڙي ٻڪر سان. ڪاٿي؟ ڪلهه ٿي ڪچهري جو هڪڙي ٻڪر سان، منهنجو سو آ جاني جگر ٿي ويو. هاء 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 ٻڪر جو ٻڪر سان چڪر ٿي ويو. واهه سائين واهه واهه ڪلهه ٿي ڪچهري جو هڪڙي ٻڪر سان، منهنجو سو آ جاني جگر ٿي ويو. لڳي ٿو ته مان هان ٻڪر ٿي ويو. هاڻي ته يقين ٿي ويو. واهه سائين واهه واهه پڪ ٻڪر. مهرباني مهرباني مهرباني. هاڻ سائين اڳتي ٻڌو شاعر ڇا ٿو چوي. شاعر ٿو چوي تون ته ڪونه ٿو چوين نه. سائين آئون پاڻ چئو نه اڳتي عرض ڪيو اٿم. ها عرض ڪيو اٿم عرض ڪيو اٿم الائي ڇو نه منهنجا اڃا سڱ نڪتا. آهاهاها. سائين هڪڙو سڱ ته اٿس. الائي ڇو نه منهنجا اڃا سڱ نڪتا مٿو توڙي گنجو ٽڪر ٿي ويو. هاء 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 پريشان نه ٿيو ٻڪرن ۾ ٺوڙهو به نسل هوندو آهي. واهه سائين واهه سائين. بابا تنهنجا سنگ نه پر سنگهه نڪتي اٿئي اها ٻڌو. هڪڙو نڪتو سائين اٿس. ٻڌو اڳتي ٻڌو اڳتي هلو هلو اڳتي هلو. الائي ڇو نه منهنجا اڃا سڱ نڪتا مٿو توڙي گنجو ٽڪر ٿي ويو، لڳي ٿو ته ماها ٻڪر ٿي ويو. سائين آخري آخري سٽ آهي بسم الله اڙي سڀ نڀاڳا منهنجي ڳالهه ته ٻڌجو. اڙي تون اسان کي نڀاڳو اسان کي نڀاڳو ٿو ڪري ها اسان کي نڀاڳو ٿو ڪري. شاعري منهنجي شاعري هلو پڙ پڙ پڙ. اڙي سڀ نڀاڳا منهنجي ڳالهه ٻڌجو. ڏاڍو مون کي آهي فڪر ٿي ويو. ٻڪر کي به فڪر ٿي ويو سائين. لڳي ٿو ته مان هان ٻڪر ٿي ويو. ادا مهرباني وڏي توهان جي مسٽر ٻڪر صاحب منهنجو مطلب آهي ته توهان لڳي ٿو ته واقعي ٻڪر ٿي ويا آهيو. ته ناظرين هاڻي اچو ته وقت کي وڃائڻ کان پهرين هڪڙي ٻئي ٻڪر کي منهنجو مطلب ٻئي شاعر کي ٻڌون ته هي اسان جو اڳيون شاعر آهي محترم بلو بلبلي گاف گڏهه جيم جتي. گڏهه وانگر هينگي ٿو. واه واه جي يڪو الف انڌڙو معنيٰ جي چشمڙو. سائين هاڻي مون کي به ته ڳالهائڻ ڏيو نه. بسم الله. ڳالهايو هلو ڳالهاء گڏهه ڳالهاء. ڳالهايو ڳالهايو. سائين عرض آهي ته اسان سان ٻڪر جي ڳالهه ئي نه ڪيو ڀاء. ڪونه ٿا ڪيون ڪنهن ڪئي. ڪنهن ڪئي. شعر پڙهو. عرض آهي ته اسان سان ٻڪر جي ڳالهه ئي نه ڪيو ڀاء. ٻڪر جي ڳالهه ڇو ڇو ڀلا ڇو. ٽٽل آهي قسمت ناهي پئسو پائي. آهي قسمت حق تي ناهي چئي پيو نه پئسو ٻڪر جي ڳالهه نه ڪيو پئسو ڪونهي ڪو. واه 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 هي سڃا. شعر پڙهو سائين شعر پڙهو. ٽٽل واه جي آهي ڳالهه ڪئي. قسمت ناهي پئسو پائي اڄ به مون آهي اوڌر تي هي ڏاڙهي ٺهيل. واه واه سڃو آهي. واه واه حجام جا پئسا ڪونه اٿس. هي ٿا ٿو ڪري. هل با پڙهو. ٽٽل آهي قسمت ناهي پئسو پائي پائي، اڄ به اوڌر تي مون هي آهي ڏاڙهي ٺهرائي. هاء هاء. اسان سان ٻڪر جي ڳالهه ئي نه ڪيو با. اڙي ڪونه ٿا ڪيون چيوسين نه بابا ڪونه ٿا ڪيون. ڪونه ٿا ڪيون تون ٻڌاء ٻڌاء شعر پنهنجي شاعري ٻڌاء. شعر ٻڌاء. خواب ڏٺا اٿم شاهه رخ جا ۽ ٿي پيس مان رنگيلو. اڙي اهو ته مري ويو. شاهه رخ جا خواب ڏٺا اٿئي؟ ها، رنگيلو لڳو پيو ائين ٻڌاء. خواب ڏٺا اٿم مون شاهه رخ جا ۽ ٿي پيس مان رنگيلو. رنگيلو مري ويو. هنيم ڪريمون پائوڊر هنيم ڪريمون پائوڊر هلايو هر حيلو. واه واه هن ٻوٿ تي به ڪريم. داٻڙي جهڙي ٻوٿ تي ڪريم. ٻڌاء ٻڌاء اڳتي هل. چرچا نه ڪيو. نه چرچا تون پاڻ چرچو ئي سائين. تڏهن ته منهن ۾ آهي ڌوڙ ڇائي. واه واه. لڳي ٿي. تڏهن به منهن ۾ آهي ڌوڙ ۽ ڇائي. ٽٽل آهي قسمت ناهي پئسو پائي. اسان سان ٻڪر جي ڳالهه ئي نه ڪيو. اڙي ڪونه ٿا ڪيون. ٻڪر جي ڳالهه ڪنهن ڪئي ڄٽ تون شعر پڙهه يار گهڙي گهڙي ٻڪر ٻڪر ابا شعر پڙهه. اڳيان عرض ڪيو اٿم. وات گهٽ پاڙ هڪڙو اڳي ئي ٻن ايڪڙن تي ٻوٿ اٿئي وري وات ته پاڙي ڊيڄاريندو. بابا ٻي هڪڙي واردات ٿو مان توهان کي ٻڌايان جيڪا مون سان هينئر ايندي ٿي آ سا مان توهان سان شيئر ڪرڻ ٿو چاهيان. کيسو ڪڍجي ويئي ڇا؟ ڀائي سائين ڪونه هوندس ڇا کيسو ڪڍيندس. ڏٺم جڏهن ڇوڪريء کي شور پائي. پر ٻار نه ڊڄا. شير پائي. ڏٺم جڏهن ڇوڪريء کي شور پائي. شور پائي. ڪڍيو تنهن به يڪدم سينڊل وهائي. سٺا ڪئين لڇڻ ئي اهڙا اٿئي. چڱو ڪئين چڱو ڪئين چڱو ڪئين. پڇيو ڪنهن چيائين هيو هي بي شرم. صحيح چيائين. پڇيو ڪنهن چيائين هيو هي بي شرم ڀائي. ڀائي. ٽٽل آهي قسمت ناهي پئسو پائي. واه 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 واه. اسان سان ٻڪر جي ڳالهه ئي نه ڪيو با. ڇو ڇا ڪيو ڪنهن ڪئي. اڙي ڪنهن ٻڪر جي ڳالهه ڪئي. اهڙا ٺونشا رکجني ته خبر پوي. شعر پڙهو. بابا هاڻي ڏسو دل ۾ ٻيون به کوڙ حسرتون آهن توجه فرمايو. وري پئسا گهرندي ڇا حسرتون نه باقي نه ڇا. نه شعر شعر پڙهه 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 شعر. سوچيان ٿو من ڪا ماڌوري ملي پئي. اڙي منهن ڏسو. منهن ڏس ماڌوري ڪنهن کي گهٽي کنيو آ. منهن ڏٺو ٿي. گنهگار پڙهندي. بس مون کي شعر ته پڙهڻ ڏيو. اڙي شعر هوڏي ته نه ڏس هيڏي ڏسي شعر پڙهه نه تون هوڏي ڇا ٿو ڏسين. سوچيان ٿو من ڪا ماڌوري ملي پئي. واه واه. سسئي ته سهي ڪا نوري ملي پئي. سسئي نوري ملي پئي. پروگرام ختم ٿئي ٿو ٻاهر نڪرو. سسئي نه سهي ڪا نوري ملي پئي. واه واه واه. ناهي مون لاء ڪا ميڊونا ڄائي. هاء هاء ميڊونا مهانڊو به ڏٺو اٿئي ميڊونا. ٻليء جي خواب ۾ ڇيڇڙا. ڏسو مون سان مذاق مڙئي گهٽ ڪيو منهنجو شعر ٻڌو. اسان مذاق ڪندا ڪيون پاڻ ئي مستري ٺهيل آهين. ٻڌا ٻڌا. ناهي مون لاء ڪا ميڊونا ڄائي. ٽٽل آهي قسمت ناهي پئسو پائي. اسان سان ٻڪر جي ڳالهه ئي نه ڪيو با. اڙي نه ٿا ڪيون ٻڪر جي ڳالهه ٽٽل آهي قسمت نه ڪو پئسو پائي وري چئي ٿو ٻڪر. ۽ ها هڪڙي ڳالهه مون کي ٻي به ياد آئي آهي. وري ڪهڙي؟ هتي اچڻ دوران هڪڙو دوست مون کي هتي مليو هو ارشاد جاگيراڻي جيڪو هتي نيوز پڙهندو آهي. ان ڇا ڪئي؟ سو ان کي مون چيو ته بابا منهنجي به هڪڙي خبر هلاء. پوء ڇا چيائين؟ سڃ جي ڇا خبر هلائيندو؟ چيومانس مون کان پڇين ڪهڙي خبر هلائي مون ٻڌي خبر. ها خبر هلائي چي ٽڪ مان هڪڙو ٻڪر ڪري پيو. نه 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 مان عرض ڪيان ٿو شعر جي صورت ۾. ها چئو چئو. جيڪو مون چيومانس گهريو دعائون رب کان ٿيان دلير مهدي. واه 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 واه. هڪ سڃو ٻيو خيال ڏسي. موچڙا موچڙا ٿو ڪري ايندي ڏينهن. سائين ڀلا هاڻي مونکي شعر به ته چوڻ ڏيو. تون به لڇڻدار نه. ٻڌا ٻڌا ٻڌا. گهريو دعائون رب کان ٿيان دلير مهدي. افسوس نه ٿي سگهيس مان مختيار رشيدي. ٿورو رڳو ڊامبر ٻوٿ ٿيڻ ته ان جو ڀاء ٿو لڳي. بابا هاڻي اڳيان ٻڌو. مهانڊن ۾ يارو آهيان واج پائي. ٽٽل آهي قسمت ناهي پئسو پائي. اسان سان ٻڪر جي ڳالهه ئي نه ڪيو. ڪنهن ڪئي ٻڪر جي ڳالهه واج پائي. تون شعر پورو ٿيو يا اڃا پڙهندي؟ بابا جيڪڏهن اڃا هلندو. اڙي بس ڪر هاڻي بس ڪر. بس هاڻي بس ڪر. هاڻي ٻئي کي وارو ڏي. واهه. ناظرين مون کي يقين آهي ته اسان وانگر توهان کي به ڳالهه سمجهه ۾ ڪونه آئي. هي هروڀرو پاڻ کي چوي پيو واجپائي. ناظرين هن هن ٻڪر مان جان ڇڏائڻ کان پوء منهنجو مطلب آهي شاعر کي ٻڌڻ کان پوء آئون جنهن ٻئي ٻڪر کي منهنجو مطلب شاعر کي دعوت ڪلام ڏيندس. پاڻ عاشق مزاج آهي. مان شروع ۾ تعارف ۾ به سندن نالو وٺي ويو آهيان، تعارف ڪرايو آهيان. سائين جن جو پهريان سائين جن جي جيڪا آهي پهريان محبت ٿي مومل سان پر اڄڪلهه عينيء جي عشق ۾ مبتلا آهن. هاڻي ڏسون ته سائين جن شاعريء ۾ عينيء کي ٿا ياد ڪن يا ٻڪر جو ٿا بيان ڪن. ته ناظرين اچو ته ٻڌون توهان جي ڀرپور تاڙين ۾ شوڪت شرميلو محبت مومل عشق عيني. عشق عيني. ڀاء عاشق خيال سان پڙهجانء. سائين وڏي مهرباني توهان جي جو توهان جا قرب جو اسان کي هن پروگرام ۾ سڏايو. غلطي ٿي اسان کان معاف ڪجو. وڏي مهرباني سائين وڏي مهرباني توهان برداشت ٿا ڪيو مون کي. پڙهه پڙهه. ارشاد اهڙي ڇوڪري سامهون هوندي اسان پڙهڻ سائين مطلب مان توهان کان هڪڙي ڳالهه پڇان. مهرباني سائين ڪري تون ڇوڪري نه سامهون پڇ. نٿو پڙهان چي ته اکيون بند ڪيو. پڇي ڀلي پر وات نه پٽي پيسٽ ته ڪندو ڪر نڀاڳا ڌپ اهڙي اٿئي وات ۾. سائين ڀلا توهان جي عيني جي عمر ڪيتري آ؟ سائين عمر مرد جي ۽ گهوڙي جي ناهي پڇبي تون وات بند ڪر في الحال. سائين وڏو ڏهاڙو آ هر ڪو ٻڪر جي قرباني ڪندو آ پر مان پهريون شاعر آهيان جيڪو پنهنجي شاعري ۾ ٻڪر جي درد ڪهاڻي ٿو بيان ڪيان. ارشاد هجي ارشاد. اڃا لڳي ٿو سائين ٻڪر تي وڏي ريسرچ ڪئي آهي. سائين وڏي بس واه سائين واه واه ارشاد سائين ارشاد ارشاد ارشاد. وڏي مهرباني سڄي عمر ٻڪر توهان چاڙهيا چئو اٿئي ٿا ته مان پڙهان ٿو نه ته هنن جي چوڻ تي مان اهو شعر به نه ٻڌايان. ارشاد ارشاد. باقي وڏي مهرباني. بسم الله ڪيو بسم الله ڪيو سائين بسم الله. ها وڏا سپنا ڏٺا ها مون وڏا سپنا ڏٺا ها مون ته هڪ ڏينهن جوان ٿي ويندس. اهو مان نه بلڪه ٻڪر ٿو چئي. ڳالهه ساڳي آ ڳالهه ساڳي آ. اهو ٻڪر جي درد ڪهاڻي آ مان نٿو چوان. وڏا سپنا ڏٺا ها مون ته هڪ ڏينهن جوان ٿي ويندس. خبر ڪهڙي ته خبر ڪهڙي ته جوانيء ۾ ئي قربان ٿي ويندس. اهو به مان نٿو چوان ٻڪر ٿو چئي. توهان منهنجي پاسي نه سمجهو. ٻڪر ٿو چئي. واه ٻڪر واه واه شرميلا واه. لڳو به سائين ٻڪر ٿا. سائين ارشاد اڳتي ٻڌو نه سائين هاڻي ڇڏيندو نه ته ڪيئن ٽائيم به گذاري. ارشاد ارشاد. خبر ڪهڙي ته مان پنهنجي ولر کان ڌار ٿي ويندس. خبر ڪهڙي ته مان پنهنجي ولر کان ڌار ٿي ويندس. اڙي ڊگها مان نٿو چوان ٻڪر ٿو چئي. واه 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 هي نٿو چئي. لڳو به ته ٻڪر ٿا. ٻڪر ٿا لڳو نه. سائين توهان به ته گهٽ نه آهيو. سائين اسان ٻڪرن کان مٿي آهيون. ارشاد ارشاد. خبر ڪهڙي ته مان پنهنجي ولر کان ڌار ٿي ويندس. دليا دوست جيڪو دليا دوست جيڪو تنهن ٻڪر کان ڌار ٿي ويندس. وڏي درد ڪهاڻي آ. وڏو ظلم آ توهان سان ٻڪر سان ٻڪر سان. صبر ڪر صبر ڪر. ٻڪرن جي واڙي ۾ گذاريو اٿئي ڇا؟ بس ڇا ڪيون سائين ٻڪر پيو چئي انهي درد ڪهاڻي ٻڌ ته سهي ابا. ارشاد ها ارشاد ارشاد ارشاد. ٻڌ ٻڌ اڳتي هل. منهنجي ٻڪري جنهن سان دل اٿم منهنجي ننڍپڻ جي ساٿي آ. منهنجي ٻڪري جنهن سان دل اٿم منهنجي ننڍپڻ جي ساٿي آ. خبر ان کي به ڪونهي ته ٿوري منهنجي حياتي آ. خبر ان کي به ڪونهي ته ٿوري منهنجي حياتي آ. منهنجي ٻڪري منهنجي ساٿي آ. واھ. ٻڌو ڀلا. ابا تون ڳالهائڻ ڇڏيندي شاعري پڙهڻ ڇڏيندي مان تنهنجي ٽيم ڳالهايو. پڙھ پڙھ پڙھ. اڙي بابا ائين نه ڪندا ڪيو يار. خير آ خير آ پنهنجا پاڻ ۾ بسم الله اڳتي وڏي پڙهو. مهرباني سائين سائين توهان ڏاڍو سهارو ٿا ڏيو مونکي نه ته ههڙا پڙھ پڙھ پڙھ. ڪوهي ويندو ڪو ڪاسائي ڪوهي ويندو ڪو ڪاسائي پوء بي جان ٿي ويندس. ڪوهي ويندو ڪو ڪاسائي پوء بي جان ٿي ويندس. خبر ڪهڙي ته جوانيء ۾ ئي قربان ٿي ويندس. سائين مان نه ٻڪر پيو چئي ٻڪر. ڇا ته ٻڪر جي زندگيء تي جي عڪاسي ڪئي اٿو. بس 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 سائين تنهنجا ڳوڙها اگهون ٿا ٻڪر جي درد ڪهاڻي. عاشق وڏو درد آ تنهنجي شعر ۾. بس اهو ٻڪر جو چڪر آ نه ته اسان جو ڪم ئي ڪونهي اهو. وڏو ڏک آهي. ها اهو ها اها ئي ته جوانيء ۾ کاوان ٿو خوب. ها اهو ئي جوانيء ۾ کاوان ٿو خوب. ڍؤ ٿو ٿئي کائي کائي. ها جوانيء ۾ کاوان ٿو خوب ڍؤ ٿو ٿئي کائي کائي. وري هڪ ڏينهن مرڻ جو به ڀؤ پيو ٿئي. وري هڪ ڏينهن مرڻ جو به ڀؤ پيو ٿئي. ٻڌي گانا لائي مينديون، ٻڌي گانا لائي مينديون، گهمان ٿو شهر وي آء پي. ٻڌي گانا لائي ميندي، گهمان ٿو شهر وي آء پي. ها هي ته لڳن ٿا پيا مون کي به پهر وي آء پي. ها لڳن ٿا پيا هي پهر مون کي به وي آء پي. بس اهو ئي پهر ٻٽڙي مڙئي مهمان ٿي ويندس. خبر ڪهڙي خبر ڪهڙي ته جوانيء ۾ مان قربان خبر ڪهڙي ته ٻڪرا نه رو. جوانيء ۾ مان قربان ٿي ويندس. ادا ادا بس ڪر بس ڪر. بند ڪر هي ته هيڏي ٿو روئي. ادا بس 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 ٻڪر موئو آ ڪو تنهنجو ڪراڙو ته ڪونه موئو بابا ڪراڙو آيو اڳ ۾ ٻڪر اسان جو پيارو. سائين بس هاڻي چپ ڪيو اسان کي به روئڻ ٿو ڏي. بسم الله اڳتي ادا حڪم ڌڻيء جو. خبر ڪهڙي ته جوانيء ۾ مان قربان ٿي ويندس. خبر ڪهڙي ته جوانيء ۾ مان قربان ٿي ويندس. آهي رب جي رضا آهي رب جي رضا آهي رب جي رضا ته رهڻو آ راضي. ڪري ته ڪجهه مان نه سگهندس. ڪري ته ڪجهه مان نه سگهندس، مڃي ورتي مون آزي آ. ڪري ڪجهه مان نه سگهندس، مڃي ورتي مون آزي آ. آهي الڪو رڳو مون کي، منهنجي ٻڪري ويچاريء جو. آهي الڪو رڳو مون کي، منهنجي ٻڪري ويچاريء جو. الڪو نه ڪر، الڪو نه ڪر. ڇا ڪيان سائين الائي ڇا ٿيندو مون کان پوء منهنجي جان پياري الائي ڇا ٿيندو مون کان پوء الائي ڇا ٿيندو مون کان پوء منهنجي جان پياري جو ولر کان جو ڇنو آهيان اهو سوچي رنو آهيان ولر کان جو ڇنو آهيان اهو سوچي رنو آهيان ڇا ڪيون سائين ولر کان جو ڇنو آهيان اهو سوچي رنو آهيان قربانيء جو ٻڪرو ويندس هڪ ڏينهن ٿي وڪرو قربانيء جو ٻڪرو هڪ ڏينهن ٿي ويندس وڪرو ڇا ڪيون سائين وڪرو ته ٿيڻو آهي نه پوء به ڪنهن لاء خوشيء جو مان پوء به ڪنهن لاء خوشيء جو مان وڏو سامان ٿي ويندس. پوء به ڪنهن لاء خوشيء جو مان وڏو سامان ٿي ويندس. خبر ڪهڙي ته جوانيء ۾ ئي مان قربان ٿي ويندس. خبر ڪهڙي جو جوانيء ۾ مان قربان ٿي ويندس. چورو ٻڪر سائين وڏو شاعر هو. مهرباني هاڻي ٿورو هڪڙو منٽ مون کي ٻڌو. مهرباني سائين. ناظرين توهان اسان جي ٻڪر جي منهنجو مطلب آهي ته شاعر جي ٻڪر جي ڪهاڻي توهان ٻڌي درد ڪٿا ها درد ڪٿا جي جي درد ڪٿا ٻڌي هي هيو شوڪت شرميلو محبت مومل عشق عيني عشق ٻڪرو هتي ڳالهه ٻڪر جي هئي پر سائين جو چڪر ته عيني سان پيو هلي عيني ٻڪر جو نالو جي سائين ته ناظرين سائين بريڪ نه وٺندو ڇا ننڍڙي بريڪ. ها پو وڏي سٺي ڳالهه ياد ڏياري ٿس لڳي ٿو ته سائين کي به ڪا چانهه جي ٻاڙ لڳي آ ته ناظرين جيسين تائين تهان به بريڪ وٺو پو صوفن کي ڪو ڪرسين کي ٽيڪ ڏئي ويو ٿورو اسان به چانهه جو چڪڙو پي وٺون ته پو ملون ٿا ننڍڙي بريڪ کان پو.